جاغلانٚ قربان، بیشیم با هم ایتأ خورشٚ اصیلٚ گیلانی چأکونیم. به جرأت تأنم بگم که ان خورش گیلانیأنٚ جا طرفدارأنٚ زیادی دأره. اول چندتأ تیکه مرغه، انه هر دو وره زرچوبه و نمک زنیم، بعداً خکاره‌یٚ روغن دوکونیم. مرغه هر دو وره خکاره جا سرخه کونیم. نیاز نییه که خیلی سرخه بد، به اندازه کافیه. بعد که انه هر دوتأ وره سرخه کودیم، لپه‌یه که از 2-3 ساعت قبل خیسه کوده‌بیم، نیاز نییه که از قبل بپزیم، همونجور خام ا مرغٚ وسط قشنگ تفت دیم تا یه ذره واویج بخوره. بعد از چند دقیقه حتماً بهش آب جوشیده اضافه کنیم. نیم ساعت تا 45 دقیقه زمان دیم تا نم‌نمه ا مرغ بپزه. در ان فاصله برگ سیره که از قبل خورده کوده‌بیم بهش روغن زنیم. خکاره جا قشنگ واویج دیم. نیاز نییه که مثل سبزی قرمه سبزی قشنگ سرخه به. تا جایی که از خامی در بأیه، ایزه جمع به کافیه. من دوست دارم که هتو سبز در بأیه. وقتی به ا مرحله برسه، چندتأ دانه مرغانه‌یٚ بوقلمون یا اردک سیرٚ وسط دشکنیم. اجازه دیم ایزه سفیده خوره بیگیره. بعداً مرغانه قسمت زرده باهاش قاطی کنیم. قشنگ واویج دیم تا مرغانه سرخه به. به ا مرحله که برسه، ایزه فلفل بهش بزنید. بعد به ا مرغ پخته شده اضافه کنید. هر جای گیلان یه جوری چأکوند. با احترام باید بگم که بعضیأن بهش رب گوجه زند که من دوست ندارم. امیدوارم که چأکونید و بخورید و لذتش ببرید. حالا شما بیگید ا غذا نام چیسه؟